هم به هجان هوال، هم به جوش هوال و هم رهباتی هوال جیان بالا مران دکشم. براستی جی به جوانا را جوانا، به مزنه را مزنه، به همو شیوازه خو هوال جیان ایسان دکشان دفعه یعنی سنا يعني كنا مران سر هوال جيان دا اصلا دكاليا هوال جيان تشتي كو راسي جي مرو جيان هوال جيان مينات بگره پرزي داره راسي جي او پرسي هوال جياني فرمانداري براسي جي هم اركي خوي فرمانداري دا ومن جي اركي خوي ري هوال دي دا مثل راسي به هوال جيان بتنه به اركي خوي فرمانداري نیز کار خبات ندیدم. دمکی دریجی ما بهدرا خبات دامشاندن. این دم دوی زیلشکری ما بهدرا بود. هلبته او بواجوی پر زور زحمت بود. بواجوی حمله برفره بود. بواجوی ویرشی دهش پر زیاده پیشت کردن. و دمه مثلا هفل دمکو مروف قال هفل جیان با یاجی نقاش مران به هفل جیان را لسر همو شیوازی شهر لهامبر دجمن مرو چهاوی تحقیق بده شغلاندن مرو چهوا نیز و هفل چهوا خواب کاریزن به این شکلی راستی جی دوچو که داره هفل جیان خلا وی سرکه نقاش بود خواب بالا رنده تماشا کنه یک چی و بواجه راستی جی پر واسطابونی زیده جی چید بود فقط واسطابون لپیشه هوالا جیان ند بو اصلا همو اوی خود هر تم تا میزد کر هوال جیان تومی زندیه بکنه خوا به حنکی خوا به صحبتی خوا به راستی جی هوالا کی داگرتی با برو بانه بجه هوالا کی خباش پروردن کر بود تا آلی خوی رخصتی دا تا آلی خوی سیاسی دا آلی خوی لوجیک دا راستی اول جان فادن دا برای حوالی که تجربه بوجی انی دامه دا راستی جی اول جان د ناوا جان دا راستش گور نبی خوب انی دامه دا ناوا حوال چوانی جان کل لول داره داشی حوال جان رنگلی دیگر طبعا البته بحناكي كيف خب هوالا كي رب لهي نه وساني أبجي أرزان ندقة حناكي هوال جوان مني حناكي كوساني براسي هز دامرة مورال دامرة هوال جيان كسرت بجي بصابو وآدي من عشق هوال جيان لهامبر خبات برزيده مثل هوال جيان تعالي كارو خبات قدام مشاندن هر دايم او مورال و معنویت هوال جیان جبر که با عشق کار خود کرد عشق به کار خود را صحبته که بچوک هواله که رب لهی بگره یعنی با حس کردن دکر کسانه که با حس کردن نیزی کار و خبات خوبه به نمکنه نگه سرکفتنی مزل او راستیه که حقیقته که حقیقت هوال جیان جبساب هوال جیان جبر کار دست به خبات دکر با عشق دست بینکر به هجان بو مورال بو جبونا و همو صحبت هوال جیان کو جباب جبر کو براسي جي کسایتی که هوال رنگلی بو ایسانی داگرتی آنجا ایسانی جیان آخر رنگلی بکه رنگلی نیزی کارو خبات خواب به تنه یک ابدا هوال جیان ندیگرته دست یعنی هر دایم دهات که درجی دگوت گرگه هوال جیان هوال رنگلی به یعنی لذا همو شیوازی جیانه ای کلایقی پیشنگه کی ای لایقی حرکته کی ایدولوژیک ای لایقی حرکتا جه هزی لشکری لگود گرگ جیانه وجی بسا رنگلی ما جبر که هبال جیان نه هبال کی خوش ریزه بو نه هبال کی بسانی اردو جبر وجی ده یارشمان دا بگره ده نقاشی لسر تحقیقی شهر بگره صحبت جیان دا بگره دواره ایدولوژیک دا بگره براسي قالك أبي هذا الجيانت بتنه بالشكل كنيزي صانا ندي عين دم ده حسكرنا فل هم بات لساني كي برزيده مثلا بالزاروكا كي بديتا
هەڤڵ لە ژیان یعنی ئەو حەزکردنە خوا لە هەمبەر وێ زارۆکی بڵێ ئەو زارۆک هین بڵێ نزان بۆ باخفیە بە هەڤڵ ژیان ڕەدیکەنیە ئەو چمان ji ber ku hîskirina hezkirina xwe li hember wî zarokî be însan wisa ye demê ku mirov ji dil de însana hez bike ya jî ji dil de li ser karekî herî biçûk de dibe heta mezin bi ser de biçe nemimkûn e mirov evekî pêş nexîne serkeftinekî qezij neke ê heval jiyan jî bi rastî jî ev ê heval bi vê şeklê bû enî deme de berî şadetê wê çend rojan bilehê dîsa nîqaşê me wisa berfere bi herbûra çêbû bi rastî jî şadeta heval jiyan ji me re pir giran rastî ber ku hevalekî wekî heval jiyan şadetekî wisa hemû rê hevalê me şadetê wan zor û zehmet in me re giran tê qet heval jiyan rastî şadeta wê pir giran ji ber ku heval jiyan bi rastî jî bûna vê gelî pêşerojek xebatê ku bimeşanda xizmetkirina heval jiyan ji bo welat ji bo gel ji bo rêhevaltî bi rastî evakî wê pir ew hebû zêde hebû xastekekî wê pir zêde hebû ji ber we jî rastî şadeta heval ji me re pir zehmet hat aynî deme de rêhevalê ku bi heval jiyan re we dere ku şehîr jî kedin hema me hemû hevala jî we hevalan nas dikim ji bona we mesela heval jiyan ji bona ku biçe hevalekî silavekê bide hevalekî ku biçe ziyareta wê hevalê birîndar bike mesela heval jiyan dît rewş xeter e jî yanî digot çi dibe bila bibe taybet qîmetê hevalê gazî gel heval jiyan cuda bû ji ber ku hevalekî gazî bûbû ji ber ku nedîdibû û biçe ziyareta wê pişanî got ez him ez biçim ziyareta wê hevalê bikim ji bo ku ez biçim silavekê bidim rewşa heval bipirsim bi rastî xavê te xeterî mesela rihekî wisa heval jiyan de hebû yani ji bo hevalê xwe dikarin her tişt da berçû heta bilehî ji bo biçe ziyareta wê hevalê bilehî rewşa şadetê xwe dayê berçû yani hevalekî ew qasa bi rêhevaltiya xwe de girêdayî bi kede bi salan ev hevalê ku şehîd dane û li ser vê xakê xwe feda kir dixin heval jiyan dike ez ê çawa karim bi layiqî ve hevalê ku xwe kirine fedayî vî welatî derbikim ez ê çawa karibim layiqî keda rêber Apo derbikevim ji ber ku rêber Apo ew qasane ke li ber ji rêva da ew qase xebatê jin ku dinyayê de mînakekî herî mezin e digot seroketî ew qasanî bermeva ke daye gelek em jî layiqî vê kedê derbikevin